السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دومی قسم، گوشتے مردم، اگہ من نماز کناں، من چی حاصل کناں؟ من نماز کناں، من چی رسیت منا؟ اولی چیز، اللہ تبارک و تعالی فرمائنی، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ فرمائنی اللہ تبارک و تعالی، نماز بکن۔ نماز ترا منع کنتی سلیں کاراں چی، نماز ترا منع کنتی بدیں کاراں چی۔ گڑا اولی ثمرہ نماز، نماز مردم بد اخلاقی نیلی، نماز مردم بدکاری نیلی، نماز مردم سلی نیلیتے۔ اللہ تبارک و تعالی فرمائنی، ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ نماز ترا مزنی گناہ نیلیتے۔ انی کسی مردمی گشی، انچیں مردم نماز کننتی سوت وراں۔ انچیں مردم نماز کنن، تو برے اعوذ باللہ زنا کننتے۔ انچیں مردم نماز کنن، سلیں کار کنن۔ تو چطور گوشے نماز ترا سلیں کارا نیلی؟ من گوشاں گڑا اشانی نماز قبول بیگا نہ اللہ کرا۔ اشانی نماز پورا قبول بیگا نہ اللہ کرا۔ آ مردم نماز کہ پورا قبول بیگا اللہ کرا، آئی نماز آئی گناہ نیلیتے۔ چیا روچے تو پنچ ٹیمہ اوشتے اللہ دیما تو گوشے ایاک نعبد و ایاک نستعین۔ تو گوشے اللہ ما یکیں تئی عبادت کنیں۔ یکیں تئی فرما بردار بئیں۔ بزاں تو اللہ گوں وعدہ کنگے، تو گڑا چطور وتی وعدہ خلاف کنے؟ اگر تو انی مردمی گوں وعدہ بکنے، تو وتی وعدہ خلاف نہ کنے، تو گوشے من بلوچی زبانی داتا نا، تو اللہ گوں وعدہ کنگے، وتی ربا گوں تبارک و تعالی وعدہ کنگے، گڑا چطور تو خلاف کنے؟ او دومی ثمرہ، نماز یک سببی اللہ تبارک و تعالی ترا روزیگ دا۔ ہمیں نماز وجہ اللہ تبارک و تعالی ترا روزیگ دا۔ اللہ تبارک و تعالی تی روزیگ برکت مان کا۔ اے چیزاں من دوستاں وتی کرا چہ نہ گوشگیاں۔ اے اللہ تبارک و تعالی گوشگیں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك۔ اللہ تبارک و تعالی امر دیگے نمازا میں نبی صلی اللہ علیہ وسلم۔ ہرچ امرے میں نبی واسطے، آ بزاں یہ امت واسطے بھی ایک امرے۔ اللہ فرمائنی، وأمر أهلك بالصلاة۔ گوشتے وتی اہلا امر بدے نمازے۔ تئی اہل کیاں؟ تئی جنین، تئی چوک، گوشتے آیاں امر بدے نماز۔ آیاں نماز فرمائیں، واصطبر علیہا۔ و صبر بکن نماز سرا۔ چی نماز صبر لوٹی؟ روچی پنچ ٹیم تو نماز کنگ ترا لوٹی۔ زمستان تو صحبہ پاد کئے دست نماز گرے۔ درو مردم وابا۔ عصر ٹیم ہمیں ڈولا تو ڈیوٹیا چکائے تو لوٹے وپسے۔ تو کائے دا نماز کنے بزاں ترا یک مزنی دوستی ہے اللہ تبارک و تعالی اس کا۔ صبر لوٹی مردم نمازا۔ چیا مردم اگہ دنیا بچے تو دنیا کارم چا بغیر تکلیفی تو ہچ حاصل نہ کنے۔ چو تو آخرتا تو جنت لوٹے نا، تو لوٹے رب تی سرا راضی بی بی، ترا صبر کنگی۔ اللہ گوشتے وتی امر بدے وتی اہل نماز و نماز سرا صبر بکا۔ لا نسألک رزقا۔ گوشتے ما ترا چی روزیگ نہ لوٹے۔ نحن نرزقک۔ گوشتے روزیگ دیوک اللہ تبارک و تعالی گوشتے منا۔ اللہ گڑا مارا امر داتا نماز، گوشتے شما نماز بکنے، شما روزیگ منی سریں۔ تو انی تعجب بے انچیں مردمان چی کدی کدی تو گوشے تو فلانی چی نماز نہ کنے، گوشتے مارا سر کچینگا ٹیم نے، ما کجا نماز کنے؟ ما گیش کارا نہیں، وتی چوکانی واسطہ روزیگ شواز کنے۔ روزیگ شوازی گوشتے یک عبادتے۔ من گوشاں واقعی روزیگ شوازی ہو یک عبادتے۔ بلے اگاں ہمے روزیگ شوازی ترا نمازا میلتے، تئی روزیگ شوازی یک عبادتی بی، بلے اللہ واسطہ نہ، شیطان واسطہ۔ بزاں تو شیطان واسطہ عبادت کنگے۔ نماز ترا منع نہ کتے روزیگ شوازیا۔ اللہ تبارک و تعالی گوشتے تو روزیگ، تو نماز بکن، من ترا روزیگ دیاں۔ اشی معنی اے نہیں، من کائیں روچے پنچ ٹیم نماز کناں، رو لوگا وپساں، گوشاں اللہ منا دا، انا۔ سببا مردم بکن۔ اللہ تبارک و تعالی آسمانا چی تی سرا سہر نریچی۔ تو سببا بکن، اللہ تبارک و تعالی ترا روزیگ دن۔ اللہ تبارک و تعالی تی روزیگ برکت مان کن۔ چی باز میں نوجوان ہیں، نی روزیگ شوازیں نہ رسیتے۔ گوشتے مارا روزیگ نہ رسی، ما دیر شوازیں، ما لوٹی کار برسی بکنی ما۔ تو جستے بکن تو گوشتے نماز کنگے، گوشتے انا۔ گڑا چطور ترا روزیگ رسی؟ چی ڈولا اللہ تبارک و تعالی تی نصیب کنتی ترا روزیگ رسی تو نماز نہ کنگے۔ تو اللہ تبارک و تعالی خلاف ہے۔ واللہ منی دوستاں، من چہ مردم نماز بکن۔ دعا بلوٹی اللہ کرا تبارک و تعالی، اللہ تبارک و تعالی یہ درا پچ کن۔ اللہ تبارک و تعالی انچیں جاگہی چہ آئی روزیگ داں، آئی بہ محسوس نہ کتا کہ ادا چہ منا روزیگ کے۔ چی اللہ تبارک و تعالی فرمائنی، ومن يتق الله يجعل له مخرجا۔ گوشتے آ مردم کہ تقوی دار بی، منا چی ترسی، ما آئی واسطہ آئی روزیگ دیاں، ما آئی درا انچیں جاگہی چہ پچ کناں، نزاں کجا چی روزیگ منی پیدا کے۔